مساء الخير عليكم، مساء الخير لكامل les abonnés ديالنا تاع la chaîne YouTube هاني بورحلة. J'espère que راكم ملاح دايما. اليوم تانيت راح نديرو une deuxième vidéo اللي هي تاع اهل الفن كيدز، وهي نادين. نادين في عمرها 12 ans برك، 12 ans، على آلة ال violon. اليوم حتى elle interprète un استخبار زيدان ومن بعد deux interprétations، استخبار زيدان ومن بعد واحد une interprétation تاع مسيو محمد روان. Voilà، اليوم راح درنا deux interprétations على آلة violon. نادين في عمرها 12 ans. Un maximum d'encouragement de votre part. نخليكم معاها. Très bonne écoute.